Bonjour à tous et bienvenue sur ma chaîne. Aujourd'hui, je vous propose un bon pain léger. Il est vraiment idéal pour votre table de ftor l'Aïd, Inch'Allah, pour l'accompagner, par exemple, avec un plat en sauce ou bien pour le petit déjeuner. السلام عليكم ومرحبا بكم في القناة ديالي. كنتمنىكم تكونوا على خير وبخير. اليوم غادي نوجدوا واحد الخبز اللي غادي نحطوه في الطبلة ديالنا ان شاء الله، ديال الفطور ديال العيد. الله يدخلوا علينا وعليكم بالصحة والسلامة وباش ما كتمناو ان شاء الله. ونقدروا هذا الخبز نرافقوه يعني مع الغداء ديالنا، مع واحد الطبق فيه صوص، واحد لاصوص، ولا مع الفطور. Allons, découvrons les ingrédients de cette recette. On aura besoin de 5 grammes de levure boulangère et 5 grammes de sucre. Ici 15 grammes de l'huile de tournesol ou bien l'huile d'olive. J'ai 2 à 3 cuillères de sésame, cuillère à soupe. J'ai 150 grammes de farine blanche et 150 grammes de semoule extra fine. Du sel, 100 grammes du lait et 100 grammes de l'eau, un mélange tiède. غنحتاجو ان شاء الله في هاد الوصفه. عندي واحد 5 غرام ديال خميره الخبز حبيبات، و5 غرام ديال السكر، وعندي 15 غرام ديال زيت يعني نوار الشمس او لا زيت الزيتون. عندي هنا 2 حتى ل 3 د المعالق كبار ديال الزنجلان، وعندي 150 غرام ديال الدقيق الابيض، و150 غرام ديال السميد الناعم اللي كنسميوه الفينو، وعندي شويه ديال الملح، وعندي 100 غرام دو لي ديال الحليب، و100 غرام ديال الماء يكونوا دافيين. Je mets dans un bol la farine, pardon, je mets dans un bol la levure et le sucre. Je vais rajouter du lait et de l'eau, le mélange du lait et de l'eau. دابا درنا في واحد الاناء الخميره والسكر، وغنزيدوا عليهم ديك الحليب والماء اللي دافيين. Et on va mélanger tout. Vous pouvez doubler les ingrédients. تقدروا يعني تضاعفوا الكمية ديال هاد المقادير. Voilà. Maintenant, je vais rajouter l'huile. دابا أنا زدت الزيت. Ensuite, je vais ajouter le sésame. من بعد هنا غنزيد هذاك الزنجلان. J'ajoute la farine et la semoule.
et je mélange le tout. دابا انا غنزيد هذاك الدقيق والابيض والسميد الناعم يعني الفينو ونخلطو. من بعد غادي نكملو بيدينا. je vais pétrir à la main. Voilà. J'ajoute un petit peu de sel. Voilà. Je vais pétrir un petit peu 5 minutes ou 10 minutes. غادي نعجنها واحد شي شويه، واحد 5 حتى ل 10 دقائق ونرجع معكم. Maintenant je vais badigeonner la pâte à l'huile de tournesol comme ça. دابا انا غادي ندهن هاد العجين ديالي بزيت نوارة الشمس، ولا الا درتو نوارة زيت الزيتون تقدروا هذا. وغادي جو في كوفرير اي ليسي ريبوزي بوندون 1 اور. ومن بعد غادي نغطيه ونخليه كي يرتاح واحد ساعة ديال المكانة. فوالا كوم سا. Voilà, ma pâte a doublé de volume. On obtient une pâte très souple. دابا العجين ديالنا شوفوها ضعف الحجم ديالها. Après, je vais mettre ma pâte comme vous voyez sur le plan du travail. دابا غادي ندير العجين ديالي فوق سطح العمل. على هذه الطريقة. Et je l'étale avec un rouleau à pâtisserie et je vais le former ovale. من بعد غنطلقها بواحد الرولو ديال اللي كنخدموا به وغادي نشكلها على شكل اوفال. Voilà. Après, je vais le rouler, pardon, comme vous voyez. En pinçant les bords comme ça pour le coller.
Et après, je dispose ma pâte sur dans une plaque avec de papier sulfurisé, comme vous voyez, comme ça. Je vais le couvrir et je laisse reposer encore 15 à 20 minutes. دابا من بعد ما خمرات لينا هاد العجين ديالنا، راه شفتوني طلقتها بالمدلك من بعد روليتها وسديت هادوك الجناب باش ما يتحلوش، ومن بعد كنخليها وكنديرها في واحد الصينيه اللي كتمشي للفرن على الورق ديال الفرن كذلك، وغنخليوها تخمر لينا المره الثانيه. غادي نغطيوها voilà, on va le laisser reposer encore 15 à 20 minutes passées. Regardez mon pain gonflé. Maintenant je vais couper mon pain avec un couteau ou bien une lame de rasoir. Voilà. دابا من بعد 15 ولا 20 دقيقه دازت، هانتوما كتشوفوا الخبز ديالنا خمر وقطعناه على هذا الشكل بالموس ولا بشي لام ديال الغازوار تكون نقيه من طبيعه الحال جديده. Je vais le badigeonner avec du lait et vous pouvez remplacer le lait avec un œuf. Vous pouvez le badigeonner avec un œuf. Moi, je mets que le lait de cette façon. دابا غادي ندير له شويه ديال الحليب كيف كتشوفوا في الصوره، وتقدروا تبدلوا الحليب، ديروا البيض في عوض الحليب. انا كيعجبني ندير الحليب. فوالا voilà بهذه الطريقه. Après je vais le décorer avec des sésames. عاود تقدروا تزينوه بشويه ديال الزنجلان. Le sésame c'est facultatif, si vous voulez pas le mettre c'est pas la peine. هاد الزنجلان غير اختياري، الا ما بغيتوش ديروه ما ديروش على هاد الشكل. À ce moment-là, j'ai allumé mon four à 200 degrés et je vais le fourner pendant 25 minutes. دابا راني شعلت الفران على درجة 200 وغادي نخليه يطيب واحد 25 دقيقة، ومن بعد زعما راقبوه.
Et voilà, le pain est prêt, très doux, très léger et très tendre. Regardez. J'espère que cette vidéo vous a plu. الخبز ديالنا هو وجد خفيف ويعني رطب. Regardez. كنتمنى هاد الفيديو ديال هاد النهار ينال الاعجاب ديالكم وجربوا هاد الخبز ان شاء الله. Abonnez-vous et laissez-nous un commentaire. Et si vous aimez, partagez-le avec vos amis. Et merci d'avoir regardé. Rendez-vous dans la prochaine recette. إلا عجبكم هاد الفيديو كنتمنى يعجبكم. خليونا اشتركوا الناس اللي مازال ما اشتركوش، وخليونا واحد التعليق، واللي عجبو من طبيعة الحال الفيديو يبارطاجيه لينا مع الأهل والأحباب. وشكرا لكم للتتبع ديالكم لهذا الفيديو، وإلى اللقاء في فيديو إن شاء الله في المرة المقبلة إن شاء الله. فوالا، وعيد مبارك سعيد.